السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی رہے ہاں کاسہ ہاڑاں، اسلام گڑھ، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، افسوس نا مقام ہے، ایک کچھ عرصہ پہلے میں اس نی ویڈیو دسی سی، دیواراں سی ڈیمیج ہونیاں ساں، اترا میں انہاں آخیا سی بھئی نہیں، کنٹرول کرو دیواراں کی تاکہ مزید کوئی نقصان نہ ہوئے۔ ہن ناظرین تساں تکی سکنے ہو کھائی کتنی لگی ہے سڑکے نی۔ ہن اتھوں بندہ، سچی گل ہے، بارش جلے ہوئے اتھوں پیدل گزرنا بڑا مشکل ہو جانا۔ اے ناظرین اپر گودر موڑ نی، جیہڑی نکا دسنا گودر موڑ نا ناظرین۔ لیکن افسوس نا مقام ہے ناظرین، جلے لوک آخنے چوہدری قاسم مجید صاحب جی وزیر حکومت امور منگلا ڈیم جناب سڑکاں نے جال بچھائی اوڑے۔ اگر ناظرین جال نہ بچھائی اوڑے، تکنا میں اس گلے کہ پانی ڈھینا کہ مچھی وچ نہیں پھسنی۔ تے کوئی خدا نا خوف کرو، کوئی خدا نا خوف کرو۔ اے عوام رہنی اتھے، سکول ہے نال بوائز، میں زوم کر دسنا تو ناظرین، یہ بوٹا نظر آئی رہیا تساں کی، اس نے بیک سائیڈ ناظرین سکول بھی ہے بوائز، پلس ناظرین مسجد بھی ہے، ادھر زیادہ آبادی بھی ہے۔ جس ٹائم ناظرین بارش ہونی ہے، اس ٹائم ناظرین بڑا مشکل گزرنا ہونا۔ میں صرف گزارش کرنا وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب اگے، اس نی پلی صحیح بنا، تھلیاں پانی گزرے، اپروں بآسانی نال بندہ گزری سکے۔ جیہڑے کم عمر بچے ناظرین، ذرا بارش ہونی ہے، تیز اچھنا پانی ہے، انہاں جانی نقصان ہوئی سکنا۔ تے مزید جلی کے اگے کول دسنا سی میں۔ اے ناظرین، سڑکے بہت زیادہ کھائی لگی ہے۔ اے تریڑ دسنی سی اپر تریڑ۔ اتھا تے کھائی لگی ناظرین۔ اس سائیڈ کھائی تھوڑی گھٹ لگی ہے۔ تے میں کھلتا ہوں۔ پر تھوڑا میں دسنا ناظرین کی۔ ہن ناظرین کوئی بندہ پردیسی چ ہے، بڑا مشکل ہو جانا اتھوں گزرنا۔ لیکن افسوس نا مقام ہے ناظرین، جس ٹائم یہ کم ہویا سی، تساں تکی سکنے پتھر کتنے نئے پے ہاں، میں پہلے ویڈیو بنائی سی۔ تے ادھر ناظرین تکی سکنے پانی ہے، جیہڑا اپروں ادھر سن سائیڈ رڑی کے اچھنا ادھر۔ اے سن سائیڈ پانی اچھنا۔ اے سن سائیڈ ناظرین پانی رڑی کے اچھنا۔ ذرا جس ٹائم کم بچے ہوئے ہیں ناظرین، یا بندہ کوئی نماز پڑھنے جانا، اتھوں پانی گزرا ہے، اتھوں ناظرین پیدل بڑا مشکل گزرنا ہونا، افسوس نا مقام ہے ناظرین۔ تے باقی میں کوشش کرنا ناظرین اتھوں نالوں تھلے ڈھلاں، تے مزید میں انشاءاللہ دسنا سی۔ ہن ناظرین سڑک تساں تکی سکنے ہو کتنی اپڑ، تے باقی ناظرین تکی سکنے کھائی بھی کتنی لگی ہے، اتنی زیادہ کھائی لگی ہے۔ تے اے ناظرین تکی سکنے ہو، ادھر تقریباً ساری لگی تھلے کھائی۔ لیکن افسوس نا مقام ہے ناظرین، جس ٹائم اے سڑک بننی ہے، کھلا پتھر بائی ہونے، جلے پتھر کھلا پی جائے ناظرین، سیمنٹ گھٹ پیا ہے، ریتا گھٹ پیا، اتنا ناظرین زیادہ سڑکاں خراب ہونیاں۔ ٹریننگ اساں ناظرین اللہ بچایا، چلو اینی وی کوئی گل نہیں۔ تے اے ناظرین تکی سکنے کتنے پتھر پے تھے۔ افسوس نا مقام ہے ناظرین۔ تے باقی میں عوام علاقہ کی گزارش کرنا کہ سڑکیں پر محنت کرو، سڑک بنواؤ جلد جلد۔ ادھر ناظرین سچی گل واں، تقریباً زیادہ کھائی لگی ہے، اتھا تھوڑی گھٹ کھائی لگی ہے۔ اتھے چلو پیدل بندہ گزری سکنا، لیکن اگر کوئی ناظرین مجبوری ہوئے بندہ گڈی کھڑے کھڑے۔ مکی نہیں پتہ کہڑے راہ گڈی کھڑنے ہیں، ذرا اگر کھڑنے ہوئے لمبا سفر بھی گیا سی انہاں کی۔ تو میرے کندھی تو سڑک جانی ہے ناظرین، میرا کندھی تو سڑک جانی ہے، لیکن ناظرین جی نزدیک ادھر مسجد کو پرلی سائیڈ کار انہیں دور پی جانا۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنا، اللہ پاک مکی حق سچ لکھنے بولنے دسنے توفیق فرما۔ لیکن ناظرین افسوس نا مقام ہے۔ پھر دوبارہ ناظرین نکا دسن لگا ہے، گودر موڑنا ہے، اپنے اتھوں گڈیاں سڈیاں گزری کے جڑیاں میرپور کوٹلی۔ اس زمیندار کون ہے؟ جس ٹائم ناظرین ووٹ کنے ہوئے، اس ٹائم دوڑ دوڑ کے اچھنے ووٹ کنے آں۔ تے سڑک کتنا ٹائم ہوئی گیا ٹوٹیاں؟ ناظرین، عوام علاقہ میں بہیا ہوا، کتنا ٹائم ہوئی گیا سڑکیں ٹوٹیاں، کمنٹ کراں۔ اے نہ سمجھے کوئی کہ اساں پی ٹی آئی نے سپورٹر ہاں یا پیپلز پارٹی نے سپورٹر ہاں یا نون لیگ نے سپورٹر ہاں یا آزاد امیدوار نے سپورٹر ہاں، لیکن حق سچ لکھو۔ خدارا، خدارا حق سچ لکھو۔ تے ناظرین، اے نال میں گل شامل کری اوڑاں، اے سابق وزیر اعظم چوہدری عبدالمجید صاحب نا اپنا بھائی گاؤں ہے، اپنا حلقہ ہے، انہاں نے بیٹے چوہدری قاسم مجید صاحب اس ٹائم ناظرین وزیر بنتے ہیں، لیکن افسوس نا مقام ہے ناظرین۔ السلام علیکم بھائی جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے جناب؟ جزاک اللہ۔ اے ناظرین تکو موٹر سائیکل لینا کڈی کندا ادھر نال نہیں ساڈوں، لیکن ناظرین سڑکیں کھائی بہوں لگی ہے، افسوس نا مقام ہے ناظرین۔ میں تھوڑا دسنا ناظرین کی ہور گیا جی۔ اے او تک کسے ناظرین۔ ہن تے تھلے نہیں جان ہونا ناظرین، اگر تھلے جان ہوئے میں توڑ تساں دساں کھائی۔ موٹر سائیکل بڑا اوکھا اتھوں گزری کے آیا، لیکن میں اتنی گزارش کرنا، خدارا اس سڑک نا کم جلدی شروع کرو تاکہ عوامی علاقہ سہولت ملے۔ تے مکی پتہ ناظرین، ہماری گلاں کچھ لیڈراں کی بریاں لگیاں ہوساں، تے میں انہاں کو معافی نہ منگنا۔ عام پبلک کی اگر ماڑی گل بری لگے، میں انہاں نی معذرت کرنا۔ جزاک اللہ۔ ناظرین، میں ویڈیو ختم کری اوڑی سی، مزید میں اسی دسنا چاہنا، تکی چلنا کتنا نقصان ہے سڑکے نا۔ اس ٹائم ناظرین، پہلے میں کوئی سال تقریباً 6 مہینے یا پہلے ویڈیو جیہڑا بنائی سی، اتنا دسیا سی، اس کی کنٹرول کرو، اتنا خرچہ نہیں ہونا۔ لیکن ناظرین، کھاں کتھوں پھر؟ سچی گل ہے، کھاں کتھوں پھر؟ افسوس نا مقام ہے ناظرین، افسوس نا مقام ہے۔ میں مزید کچھ نہ بانا ہونا، اللہ ہدایت دے نہیں۔ جزاک اللہ۔